السلام علیکم دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ میں ہاں فضل عباس ظفر، تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل۔ اڄ تساکوں جیڑھی اساں ہستی نال ملاوݨ والے ہیں نا، کوٹ چھٹے دے وچ محمدی چاولیں والا تے محمدی ہوٹل اینڈ بیف پلاؤ۔ اے بندے نے کوٹ چھٹے چ ات مچا ݙتی ہے مارکا۔ او جیڑھے چاولیں والے ٻیٹھے ہن، انہاں دی بݨ ڳئی ہے گت۔ انہیں مچائی ہوئی ہے ات۔ اڄ انہیں کنے پچھدے ہیں بھئی اے کیڑھا کم ہے جیڑھا تہاݙا اتنا چوائس ہے اور لوگ تہاݙے کول ایویں کٹھے تھئے پئے ہوندن، یا جیویں خیریت ہووے یا شادی ہووے۔ اڄ اساں علی حسن دے نال کھڑے ہیں، اے طیب رضا دے چھوٹے بھائی۔ طیب رضا ہک اچھا بندہ ہے، خوبصورت انسان ہے، کم گو ہے اور کم کرݨ والا بندہ ہے۔ بڑا ایندے واسطے، بزنس واسطے، تجارت واسطے رویے دا خوبصورت ہووݨ بہت ضروری ہوندے۔ کھلدے متھے لڳݨ بہت ضروری ہوندے۔ جے بندہ ہر ویلے دھن سجائی ٻیٹھا رہے تے نہ اپݨے ملازم نال کھڑدن تے نہ کوئی گاہک آندے۔ ہݨ اساں طیب نال ڳالھیں کریندے ہیں۔ طیب بھائی، کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ فضل عباس، میں حسن رضا عرض کریندا پیا سر۔ الحمدللہ ساݙے وسیب دے لوگ، چوٹی، جامپور، داجل دے دوست ساݙے کولوں اچھے اچھے افسران ہوندن۔ واہ۔ کھانا ساݙا وی آئی پی ہوندے، ہک نمبر چیز ہوندی ہے، اچھی چیز، اچھی سہولت تے گاہک والی مطمئن ہی تھیندے، اوندا وی ہے ساݙو بالکل۔ زندہ۔ ٻیا ہوں تساں ٹھیک ہو، خیر صلاح ہے؟ دعا، اللہ دی رحمت ہے۔ تساں اے ݙسو جو کتنا دیگا تہاݙا چاولیں دا لڳ ویندن ڈیلی دا؟ الحمدللہ لڳ ویندن، 12، 13 لڳ ویندن فضل عباس، تہاݙی دعا دے صدقے نال۔ 12، 13 دیگا، کیا وجہ ہے؟ کیا سٹیندے تساں، کوئی جادو تے نہیں کریندے کھڑے؟ سر الحمدللہ ساݙی چیز ہک نمبر ہوندی ہے، گاہکیں کوں پتہ ہے ساݙا گاہ بھائی اپݨا اتھے ہی بڑھدے، تہاکوں آپ کوں پتہ ہے خود کوں۔ الحمدللہ نظام ساݙا بہترین ہے، صاف ستھرا نظام ہے، ساݙے ویٹر کھڑن سارے۔ ماشاءاللہ سئیں، ویٹر ہی بہت اچھے ہن، صاف ستھرے اور چست چھوہر ہن۔ تے گابے کئی دفعہ میں ݙٹھن ڈیلی اتھاں کسدے ہوئے، میں اپݨے اکھیں نال ݙٹھن، میں چشم دید گواہ ہاں۔ خیال کرے جیویں ٻئے صحافی ہوندن نا، بھئی او ہک چاولیں دی پلیٹ گھن تے صدا شروع کر ݙیندن بھئی چنڳا جوان ہے، کائنا، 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 میں اپݨے پیسے ݙیندا رہندا۔ اور ڳالھ اوہا سچی کرساں جیڑھی انہیں اچ ہوسی۔ اچھا، ہک چاولیں دے دیگ دے وچ کتنا چاول اور کتنا گوشت سٹیندے رہندے؟ اساں سر 12 کلو چاول پیندے ہیں، 12 کلو گوشت ہوندے سر۔ گھیو ہک نمبر ہوندے، مٹیریل سر ہک نمبر ہوندے، اساں دیسی نسخے پیندے ہیں سر۔ اتنا پورے کراچی لائن تک، ایݙو ڈی جی خان تک ڄلو پئے، اے چیز استعمال نہیں کریندے کوئی۔ زندہ باد۔ اساں باقاعدہ بھائی جان بالکل اپݨی طرفوں فل کوشش کیتی پئے ہیں، بھائی جان کوں پروٹوکول ݙیو۔ زندہ باد۔ میرے خیال طیب رضا ایں توں پہلے اپݨا دبئی دے وچ وی ایہو کم کریندے رہے۔ دبئی دے وچ سر وݙا بزنس ہے بھائی صاحب ہن دا، اݙو جو تھکن ولا اتھاں ہی اپݨا کم شروع سیٹ اپ کیتے اپݨے وسیب تے، لیکن ماشاءاللہ سئیں، ساݙی خوش بختی ہے ساݙے وسیب دی جو طیب بھائی نے دبئی دے وچ وی اپݨا ایہو بزنس کیتا۔ ݙیکھو، دبئی دے وچ ایویں عام آدمی نہیں کر سڳدا۔ اوندے وچ اوندی صاف ستھرائی اور اوندے ہنر دا بازیافت ہووݨا اور اوں ہنر دا کامیاب و کامران ہووݨ ضروری ہے۔ اور ایں مارکیٹ دے وچ ڈھیر سارے لوگ ہن جیڑھے ناکام تھی ڳئے۔ اے مارکیٹ ہے جیڑھی اے سیدیں دے رقبے چ ہے، ملک مل گھدی ہے زمین۔ پر او وی اے سارا سیدیں دا رقبہ ہے۔ میں ایں واسطے ایں چوک کوں تیتری موڑ نہیں آکھݨ چاہندا، میں ایکوں آکھݨ چاہندا جھوک شاہ زمرد چوک، کیوں جو سید زمرد حسین شاہ دا سارا رقبہ ہے، سیدیں دا حق اساں نہ کھاؤں، تیتری موڑ کہیں تاریخ دے حوالے نال نہیں آندا۔ اچھا جی، تساں اے ول سالن the system کݙاں شروع کیتے؟ سالن دے سر ساکوں تھی ڳئے تقریباً مہینہ کھن تھی ڳیا، الحمدللہ۔ وݙے گوشت دا قورمہ ہوندے، مرغی دا ہوندے، سبزی ہوندی ہے، ماشاءاللہ بہت چنڳا ہے۔ جیڑھے دوست کھا کے ویندے، ویلکم کریندے، تعریفاں کریندے۔ رات دا کڑھی گوشت the system ہی ہوندے سر۔ ماشاءاللہ۔ جی ہاں سر۔ ایہو جے آبادی واسطے سئیں ایہو جے اݙے ہووݨ، ٹھیہے ہووݨ، ہوٹل ہووݨ ضروری ہن، مسافریں واسطے وی، اپݨے لوکیں واسطے وی۔ اور اے ݙیکھو، اے اس طرح اے جیڑھا سسٹم تھئے نا، ساݙے نوجوان کتنا ہن جنہاں دا روزگار لڳ ڳئے۔ او ٻچے اپݨی روزی کمندے کھڑن، اپݨے ٻالیں کوں خوشحال کیتی پئن تے پیو ماء دی فرمانبرداری وی کیتی پئن۔ اے چیزاں ٻہوں ضروری ہن۔ صحت مند مقام، صحت مند روٹی، صحت مند کھانا، صحت مند مزاج ہووݨ انسانی زندگی واسطے ٻہوں ضروری ہے۔ ایں واسطے اڄ تہاکوں اساں اے محمدی the hotel ݙکھائے سے تے انہیں دا ولا او رش تے او بھیڑ ساری تہاکوں ݙکھلیندے پئے، ݙیہدے ہوسو اور تساں وی کوشش کریسو، اوسو اتھاں حاضری ݙیسو۔ ہک ڳالھ یاد کرائے جو پیسے کھیسے اچ ہووݨ پئے، ایویں نہ ہووے اتھاں، کیوں جو خرچہ ٻہوں تھیندا پئے، مہنگائی ہے۔ ٻی کوئی ڳالھ تساں، میں تے علی حسن صاحب آہدم، لیکن انہیں اڄ ݙسیا ساݙا ناں حسن رضا ہے۔ حسن رضا بھائی، کوئی ٻی ڳالھ کرݨا چاہو تاں؟ کمال مہربانی فضل عباس، ساݙے واسطے ٹائم کڈھے ہوئے، تہاݙے کمال کمال شکریہ۔ اللہ مولا تہاکوں خوش رکھے۔ آمین، آمین۔ اے اتھاں جیڑھے سارے ٻال کھڑن، اے ساݙے اپݨے ٻال ہن، اے ساکوں ایویں ملدن جیویں اپݨے بزرگاں کوں ملدن۔ اور ٻہوں اچھے ویٹر، ٻہوں اچھا مالک، ٻہوں اچھا کھانا۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ اے کڑک کڑک جیڑھا کردا کھڑے۔